channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our السلام علیکم سائیں جی۔ کتھوں کول آندے پئے وے؟ رمک کول۔ کتنا ٹائم لیندے وے تے وے؟ 1 گھنٹہ۔ 1 گھنٹہ۔ تاں روڈ ٹھیک ہووے ہا تاں؟ 10 منٹ۔ 10 منٹ لڳے نا۔ تاں اے کیوں اتنا زیادہ پریشان ہن اور کتنے، تے ساریاں سواریاں پریشان ہن، 2، 2، 2.5، 2.5 گھنٹے سفر کر کے ویندے۔ سب جھوٹ ہے، سب جھوٹ۔ ہاں۔ نہیں بݨنا روڈ؟ اے روڈ نہیں بݨدا، قیامت تک نہیں بݨدا۔ اچھا، ٹھیک ہے، مہربانی۔ ایویں راہسی، مہربانی۔ کیویں روڈ کیویں ہے؟ ڈیڈھی درد ہے۔ اچھا۔ کتنا باندھے ہو؟ تھکے ترٹے دی دعا بڑی قبول تھیندی ہے۔ روڈ کیویں ہے، کیویں آندے پئے وے؟ کتنا باندھے وے؟ ولا ایں روڈ تے آسو؟ اچھا۔ اے پنچر اتھاں لڳ ونڄے، کیویں بندوبست کریندے وے؟ پنچر اتھاں لڳ ونڄے، سائیکل کھولݨا پوندے۔ اچھا۔ روڈ مزہ کونی؟ روڈ مزہ کونی۔ تے چا آکھݨا چاہسو، دعا ݙیوݨا چاہسو حکمراناں کوں کیویں؟ دعا کون ݙے ایں ڳالھ تے سارے۔ اچھا۔ نقصان تے دعا کوں ݙیوݨا رہے۔ اچھا، تیرا نقصان تھیا کہ نہیں؟ نقصان میرا خرچے سائز تے نقل ہویا، بیرنگ ٹوٹا۔ بیرنگ ٹوٹ ڳئے؟ ٹریلے دا اڳلا۔ کتنا خرچہ تھئی؟ 550 دا خرچہ تھیا۔ کتنا ٹائم لڳدے صحیح روڈ ہووے ہا تاں؟ ٹائم صحیح ہووے ہا تاں تقریباً 15، 20 منٹ لڳدے۔ ہݨ کتنا ٹائم لا کے ویندے؟ ہݨ گھنٹے کولوں زیادہ لڳدے۔ ٹھیک ہے، مہربانی، خدا حافظ۔ روڈ جلدی بݨاوݨ جیڑھا ہے نا، مطلب ہے، ہاں۔ مریض ہن تے او کجھ مریض ہن تے کجھ جیڑھا ہے نا روڈ نال مریض تھی ڳئن۔ جی۔ مسے پچا کرݨ کیتے۔ ہݨ میکوں کم از کم جیڑھا ہے نا، ساݙے گھرے دا تقریباً 20 منٹاں دا یا ادھے گھنٹے دا سفر ہے تے میکوں تقریباً 1.5 گھنٹہ تھیندا پئے۔ ایجھی مشکلات نال، بڑی مشکل نال میں جیڑھا ہے نا پہنچدا پیاں۔ بس ہݨ ٻیا چکروں، واپسی ولے ویندے وے؟ واپسی ولے ویندے ہیں، سواری سٹ کے۔ آیا رمک کول ہیں، ساݙے گھرے تے لہا کے ولا واپسی ویندے پئے؟ واپسی ولے ویندے، جی ہاں۔ کیویں تیرا ڈیزل پٹرول خرچہ برابر تھیسی کہ ہتھوں ݙے کے ویسیں؟ نہ، اے جیڑھی پوزیشن، روڈ دی پوزیشن ہے، تاں اے جیڑھا ہے نا ہتھوں ݙے کریں گی، جیڑھا ہے نا، گݙی دا کم ہی نکلا ویندے۔ جی ہاں۔ بیرنگ ہی ترٹ ڳئن۔ بیرنگ ترٹ ڳئن۔ ہاں۔ ٹھیک۔ تے بس ہݨ اللہ خیر نال گھن ونڄے۔ میں تاں اے آہدا جیڑھی میݙی پوزیشن تے ہی آندی ہے، جی۔ میں پہنچ وی نہ سڳدا۔ ٹھیک ہے۔ اللہ ہدایت ݙیوے روڈ بݨاوݨ والے کوں، جلدی جلدی او روڈ بݨاوݨ۔ ٹھیک ہے، مہربانی۔ ہاں۔ کہ روڈ کول جو آندا پئے، کتنے ٹائم لڳے اور کیویں روڈ ہے، بہترین ہے، خراب ہے، کیا وجہ ہے؟ روڈ دا نہ پچھو بھرا، ٻہوں گندا حال ہے۔ اے روڈ نہیں، بندہ ٹھیک ٹھاک بندہ بیمار تھی ویندے۔ کتھوں کول آندا پئے؟ بھراوا جانے والے کوٹے کول آندا پیا۔ کتنی اسپیشل ہے تیری؟ اسپیشل بھراوا نہ پچھ، روڈ دا حالات آپ ݙیکھدے ودے ہیوے۔ خرچہ برابر تھیسی نہ تھیسی؟ کتھاں تھیندے، خدا دا بندہ، ٹریکٹر ساݙے تباہ تھی ڳئن، جان ساݙے مک ڳئن۔ ٹھیک ہے، مہربانی۔ شکریہ۔ میرے دوستو، روڈ دا اے حالات ہے، ہر بندے دی موٹر سائیکل، ٹریکٹر، رکشہ، اے ذاتی میرا موٹر سائیکل ہے تے اے ساݙے لوہے دے پلیٹاں لڳیاں ونڄن، نظر آندی پئی، صرف نہر تے ونڄݨ تے، تے روڈ تے آوݨ تے۔ اے فریم مکمل ترٹ ڳئے، اے سامݨے نظر آندا پئے۔ کافی دکاناں تے میں پتہ کیتے، کوئی 120 روپے راڈ منگدا ہے، کوئی 100 روپے راڈ منگدا ہے، کوئی 150 روپے راڈ۔ تاں ایں دکان تے میں پہنچاں، انہاں میݙے کول 500 روپیہ گھدے، اٹھ راڈ لڳن۔ تاں ایویں سمجھ 60 روپے، 62 روپے راڈ پوندا پئے۔ تاں میں ایں استاد ناں جا پتہ ہے جا ٹائم؟ محمد فرقان۔ محمد؟ فرقان۔ محمد فرقان۔ جی۔ تاں اتھاں کیڑھے ٹائم تک، کتنے ٹائم تک موجود ہوندے وے؟ سویرے آ ونڄے 7 وڄے، 7:30 وڄے، شام تک 7، 8 وڄے تک ودے رہندے۔ صرف ویلڈنگ دا کم کریندے وے؟ ہاں۔ میرݨ غازی پمپ دے سامݨے انہیں دکان دی، جائیں آوݨا ہووے تاں۔ اے سارے موٹر سائیکل پنچر ہن؟ ہاں۔ اچھا، کتھوں آندے پئے ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کیویں حال ہے؟ خیریت ہے؟ کتھاں باندھے ہو؟ بھوئر تے باندھے ہیں۔ تے ساݙے گھر والے روڈ تے جو آئے وے، روڈ کیویں ہے؟ بس روڈ دا نہ کوئی، ادھا پچھلا رستے تے رکھے نے، ادھا موٹر سائیکل تے لڳی ودے، موٹر سائیکل دے حالات نے، اے کیتی ہوئے، چین کیتی ودے۔ اے کیڑھی وجہ کول پنچر تھی ڳئے؟ اے لالا پنچر کیا تھی ڳئے، روڈا ݙیکھاں۔ اچھا۔ موٹر سائیکل دا کیڑھا گناہ ہے؟ اچھا۔ جی ہاں۔ استاد جی، تہاݙا کیویں موٹر سائیکل دا کیا مسئلہ ہے؟ جی استاد جی، پنچر تھی ڳئے استاد جی، روڈ ہے ݙیکھو۔ اچھا۔ جی ہاں، گھرے کا سارا۔ اے اتنے حکمران جو ہن ووٹ ݙیندے وے، ہݨ تک انہاں کول نہیں نے پچھا؟ کوئی اڳوں تھیوے تاں استاد جی چکر اساں ہݨ۔ یار، ہک بندہ نا آواز اٹھاوے تاں انہاں تک ڳالھ تاں پہنچ ویسی نا۔ تہاکوں تکلیف ہووے نا بندے کوں، جیڑھی جا تے بھا ٻلدی رہندی ہے، سیک اتھائیں ہوندا رہندے۔ تہاکوں سیک ہے کہ کونی؟ ہے، واقعی ہے۔ اچھا، ہݨ کیا آکھݨا چاہسو حکمراناں کوں؟ بس ایہو مہربانی تھیوے، روڈ لتھی آ ونڄے۔ اچھا، ٹھیک، ٹھیک ہے۔ صاحب خیریت ہے؟ السلام علیکم سردار صاحب۔ السلام۔ کیویں حال ہے؟ اللہ دے فضل۔ کتھوں کول آندے پئے ہو؟ ساݙے گھر اچ۔ کتنا ٹائم لڳے تہاݙا؟ تقریباً گھنٹہ لڳے۔ گھنٹہ لڳے؟ جی۔ تے مزید؟ تقریباً 35، 36 منٹ ٻئے لڳے سی۔ اے 9 کلومیٹر اچ 1.5 گھنٹہ لڳدا پئے۔ جی ہاں۔ رمک کول ساݙے گھرے۔ ساݙے گھرے تک۔ تاں کیا آکھݨا چاہسو حکمراناں کوں؟ یار، اساں کوں اے جے روڈ بݨ ونڄے، غریباں کیتے ٻہوں مصیبت ہوندے۔ جی۔ جیڑھا سارا تقریباً 9 کلومیٹر ہے۔ جی۔ 10، 15 منٹ لڳدے ہن۔ اساݙے اوں ٹائم تقریباً 1.5 گھنٹہ لڳ ویندے۔ جی۔ جی۔ جیڑھی اسپیشل گھن آندے تہاکوں وارا بچدی ہے، کش نہیں بچدی؟ نہیں بچدی، کش نہیں بچدی۔ اچھا۔ ٹریکٹر صحیح ویندا پیا؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔